بغيتي دي توالي تي كيو 5 مازال غنتكمل لك كي نعاود نساوي ياك اين يشدن غير وزكا ازكا 10 فبراير هكا الزغام اما دي باري اما دي مونريال اما دي فيلادلفيا القبايل فيكسن دي وكنيت سجن الخضنسن نوين يضغون دي ثموثن قبايليا لا دانيير لين ضروات ذا دونك سكين هنايا سدناوير ذا شو إقلان يوجد دي مونريال أكن ولا نظلي باري نفقاون بساكين يوث يعني ويدي تمثلين سيسم أن تود ساكين إدسلالن المند نوزكا دياسبورا دي كابيل دو كيباك دو كندا تكي مسا فريدة صام ومينا زفلام أزول فلاك رشيد تنميرتك وكذا قدشن في تيكو 5 أنا في وسين رشيد بندو مثلا ميت سورة التوليم وين يقلان دعني الذعقال نتود سايكي دياسبورا دي كابيل دو كيباك دو كندا ومينا زفلاك رشيد زلفلك رشيد الزلفلا هناك ودير دي توالي فريدة كيما كريمة إذا عدانيا كان تمسلاي نسيسم تود سايكين أو يفنى دينير ساكين ذا سنسف ذا سوجادم يوزكا ذا شو قلان ذا مينوث وكي سوجاد كي يوزكا ثان ميرتيش دونك نكوني نوجد on a hâte justement شحال هيا نتراجعوا نخدم كاين راسومبلمون justement نقاد نبغى نخدم c'est une marche باش كني اني دير محسوبون فازوك لا مارش نايلين دي فرنسا انا معنا يدهماغ الحال دونك نارت سي ان راسومبلمون مي سي ازداف نخدم لا مارش donc نكوني on s'inscrit donc la démarche NAR donc c'est une action unificatrice en fait donc rassembleuse donc c'est une action qui va se passer dans la diversité mais la diversité c'est une richesse mais nous fait nous fait pour unifier les actions NAR. Nous fait des manières, comment on s'est convergé justement à travers mécanique de nerf. Tout est prêt, toute la logistique est prête. Il y a eu les pancartes, il y avait des affiches un peu partout. Donc on avait invité pas mal. On a des invités de la communauté, des représentants des associations. Également pour l'appui pour la Kabylie il y a des invités parce que vraiment c'est très très important d'avoir leur appui donc un peu partout des Facebook les réseaux sociaux on a fait des appels téléphonique également, tout est prêt. On a invité les médias, tous les médias et une série de lumière parmi les communauté Q5 et d'autres aussi. Donc, nous connaissons un château bien qui nourrit الداخل نوريت تواريخ قدران دي مورفنار تشتكي كيف روند البطل نكوني ذا شو نبغى لا سيتوياسيون اللي تالمون ديليكات ديك مورت نكوني نبغى نحسو انكس فلاس تاعكم بزاف بزاف تمرمي ذهنا ديك مورت يا ترو دو فيولونس ما تفرض كادين كاين الحبس donc on dénonce les arrestations massives arbitraires et les détenus d'opinion les détenus politiques également ماشي كنوي داك يتساوي محسوبات الى الدق باينه كاوين الواقع ذا خسار نشتاقيو كيخدم كاكا بزاف يا ترو دو مونسونج. Il y a aussi des kidnappings qui s'exercent
dans la plus parfaite illégalité, ça dépasse toutes les normes de l'Ouhaïm. J'ai envie de mettre en face le plan diabolique, satanique des morts sous les yeux du gouvernement, au vu de tout le monde, des assises. باش كنغمحوا المدينه داروا كاع التواغيت تنقرا مليح دونك كنت سومارا كنت شتاكي رشيد اوني بري قلق داكيا on va appuyer on va prendre le relais en tant que diaspora va prendre le relais des Guinéens اما كني غنكستاكم واذا كني لاندي هنا نشوف غادي et puis on fait donc l'appel des Guinéens نروح نتصيد سمر كليا sinon نهدايوك نسال les invités des Guinéens des parlementaires des candidats داين الهان مليح نقدش صافي قريب ثورا plus de 10 jours نخدم la réunion quotidienne ça a très bien marché c'était vraiment instructif وان شاء الله داسنا تصيد تنمير تنمية فريدة سيدت مازال ثورة تكمل كي لي زاريستاسيون ذي ثمورث ذات شكير يغجان كيكير ولا خنا نكوني سال دياسبورا نفديك ميون وكني غاد نيني اوهوري ونشتكي لا ونشتكي هادو لا ثوا رشيد بندو تشيني يخدم تسرتيت لان قليليت يغي يخدم تسرتيت كي ديال كندا كي تدنا فريدة لامبليكاسيون على لانفيتاسيون des hommes politiques, artistiques, نتموثكين ذو القرار ويفنا بدنا تمكين ذا شو ديالنا رشيد. ميد سولنو كاد تفكير ما رول تري بريسي كاينين توجور قرغاسن هو que les événements que ce soit les rassemblements les marches etc il faut qu'ils soient visibles كذا invisible il a nos concitoyens, concitoyennes, que ce soit des personnalités politiques, non, des simples citoyens, parce qu'il faut s'identifier qui nous a ouvert ses bras, etc. Attention. Il a attention, c'est pas uniquement les réseaux sociaux. كان واحد توسن لا كابيلين غاين اللي يضروني سي le terrain les espaces publics etc. alors كاينين مرور داك كيسني alors justement il a قداوي روح j'ai fait un tour donc كنبغي des invités j'ai contacté la présidente de la société Saint-Jean-Baptiste توسن داكي la société Saint-Jean-Baptiste bon voilà فين ما نوع الغرس. Donc, elle est d'accord, elle va prendre la parole. La présidente de la commission de la citoyenneté du Bloc québécois, dont je fais partie, et puis même la SGB, je suis membre du Conseil général. Alors, le rassemblement en même temps, sur Facebook une publication donc, qui dit clairement que le Bloc québécois est toujours solidaire avec la Kabylie. En même temps, les autochtones, parce que pendant la réunion du groupe, ils ont cité le cas des autochtones, ils vont bombarder, des rouges, je l'ai invité, il a accepté des rouges pour prendre la parole aussi, parler des autochtones et de la question liée aux autochtones. Il faut que ça soit quelqu'un, il faut s'impliquer. En même temps, je salue la politique. Pour la première fois des Longueuil dans l'équipe de Catherine Fournier qui était péquiste, le parti québécois, elle est candidate à la mairie de Longueuil. Bravo. Là où c'est un jeune, c'est un président de l'exécutif du Bloc québécois, Pointe-aux-Trembles, je le salue, Zarni. L'avenir, la Kabylie dans je ne suis pas d'accord et le retenir كان هرانا غاس زمان نخدم من ما شو زرا شحال ما ولا شو كاز يقول دا اي بون ما دوالين باللي تسكين وكاز ندا درنا وياه donc mon objectif c'était ça voilà c'est important voilà سيد تاغاشيد وفقك ونشكي وزكي قراطيد ما الا نكون السوثان نغ ديو سنه كيكير نلها هاف بو غاردي لا فلام تقبايليت موفمون اسوسياتيف يبض لوان عندها
عارف الدريان ناغد وكاد يتسدون الشكل من سن دي تود سيوين تي ثانيين لي زورغانيزاسيون بوليتيك خاطر وكاد نيك صوابن سوفون الاخبار غان الجناس ثانتولم دايوغ سيغاراس رشيد بندو عندها اسميس ماريو بوليوت ولا متديك البرلمان كنديان عندها ديو دار تمثلت يقورن ثموث تقبيليت وذاك نداغان ماشي تكتم زواموث لان كي جاي كانوا كذاك هضران يدي هضران كي صوضن اش كي تحول فوق كتموت القبايل تيدسيوينا كاين الكندا ايه هي كان رشيد ينقد فيك فرار mais c'est vrai mais dernièrement le journal Le Devoir c'est pas n'importe quoi très grand journal le plus prisé par les électeurs montréalais et puis par les politiciens que ce soit au Parlement que ce soit c'est l'article, c'est une lettre que j'avais rédigée, qui a fait le tour. Okay. Bon, là, bien sûr, j'ai essayé de consulter des consultants, qu'est-ce que vous êtes d'accord, parce qu'on l'a ajusté. Elle a été publiée dans le journal Le Devoir. Alors, il parle de la grave situation en Kabylie. Donc, qui sévit en Kabylie, c'est bien précisé, etc. Donc, la lettre à Guillaume, je suis parti du principe qu'elle soit publiée là que je vais associer au Gadilenda. J'ai fait le tour avec des personnalités politiques qui ont signé la lettre, qui ont approuvé la lettre, etc. Elle a été publiée dans le journal Devoir. Donc la question kabyle, quel que soit donc des politiciens, quelle que soit leur formation politique, quelle que soit leur couleur politique, donc voilà, donc moi, voilà. أثناء تتولي مثابرتك يقولان رشيد بندور دغورميس الدفوار الحفله ستتصوال وذاك تسميتيا كي تدينا رشيد اغميس الدفوار ديال كندا ديال كيباك وين توسن مليح قالطاس سيتو لا كلاس بوليتيك انتيليكتويال دونك تنميتك رشيد ميصود اخضر هكير ذاك تسميتياتيك نظام غاسو لما رشيد يشوت سكافير البلوك كيبيكوا ذاك ذو الاخرى يلي وينك سنن مازال ناس ديبوتي كشو دنا ريكافير النظام بارتي كونسيرفاتور بارتي ليبرال نعم ولا ونيسن ديكسن دياوي مذيا فرحات صايش قلان ذا عقال الدياسبورا كونتاكتين امازان ديبوتي انس بابينو قلان دوين ناوينك لان يكشم الثاني كاين سيس من بارتي كونسيرفاتور اتنا ديروح ذو الاخرى يلي وندقون يلا قبايلين يقوم ننسو كذا يحمل ذاك ديال كندا اسيسي ولي كنا ديروح ازكى ذا شكير هذا يسيظن هذا avec le temps à travers les يسيظن la question kabyle elle sera déposée au plus haut niveau notamment au ministère premier ministère du Canada ce matin donc هنا كنت كان كريم فريده تقطع مسلايه سميتياتك نظام داسكا في الوحده زات مخام تي في ا et des gains de 1600 boulevard de Maisonneuve Est دونك واحد تدقشوش مشوش في ربعه في الوحده سوفسيين وكني اتفقدم الغيظ نون وين يضرون كا تموت ثقبلي تدير كانت اولي من كيرو فريده رشيده واللي كان كيرو اسنتفو غوما مساي فريده تنمرتك رشيد ديك النظام بغيت ادي نغيوت الحاجه تصفراح مليح خاطر parmi les organisateurs on travaille dans la diversité pour dans le but commun pour sauver notre Kabylie les jeunes la relève نشتاق رشيد ولا ريس فرح اطاس نفرح اطاس يدسن اختار جيك يبير انا كان كنيا انا ناخذ مشي انا ناخذ الشارم ايوا نشتاقي فرحه غير اطاس vrai كان دينير ما تسمح ضيا محسوب سي مون افي بيرسونيل اوسي سيتي نوتر بوين نشتاقي كلي شتور في مورد القبائل صافي شحال هي تونا سي دي ديسيني دون جينيراسيون ان جينيراسيون الى قثورا نوالي غنمشي الى كنفا une fois pour toutes parce que داين عيا ندور une fois pour toutes خاطر bien sûr on n'a pas eu de il y a pas de répit وقت جينا ترونكيل باش كنا انا نجهد دونك الا كنفر سي نيم با سي بيان الا كغوزريغا كي سي مون افي بيرسونيل الا كان فري بروجي تمرتنا تقبايلي دايدي كان فرون تنمرتين كرشيد تنمرتن ونكون وير كلش دول مثلا قشوش مشوشه كي دينا رشيد سي لي جون لا كومونيتي كابيل و لي زامي لا كابيلي تنمرتن
تلميذ فريدة سيدت يبطل لواني وكنا نفغ سيتوغني تاكين الحرنسي اختاران زكان اختاران نلان باساكي وكنا اورجين ان تسود سيمانه نوزورغانيزي باش كنا نمقل الى ثمغلي لبعيد ثمغلي افيك استراتيجيت طري بون استراتيجي ولا خانا يس الى كان الخدمه ذاك كان هو ما يسهل كل شيء لا دغاق لا تمو كاين تكذوت اما دي فرنسا اما دي الامريكان اما دي كندا داك اخوان الكره ديسبورا كابيل رشيد كي تدنا فريده ثني تدكتيني داغني اني صراحه كي كيدير المزيان كي يكومونس سامبليكيت ولا مدو سنه كي يتخما تدويلت السنين المزيان مانيسا كذا فرحات كجاتو دينير اولي كان كارو بون اولي وين قالوا حكني في الناس ولا فريده ايت مثلا بضاين سيتوياسيون ولا قرا نقيم توجور دي ستاتيو دو فيكتيميزاسيون هذا وسنا هذا عقلنا قماد نكير il faut passer à l'action sincèrement il faut un projet porteur مثلا باش باسكو لا كابيلو كون تقيم هكا attention à les risques de disparaître c'est vraiment malheureux لو كان نقيم هكا il faut décider افوز بفوس il faut نخمم باسكو ساق غدا كل حد ديا وما نجي كابيلي مازال تلاقي وقاديش دول ما تروح داين كل شيء يروح وما يجوز الناس باي باي يروح الور il faut un projet porteur فوالا تنمرتنو تلميذ رشيد تلميذ فريده اما تكون تكون مثيرين دي قيمنينا هي الساعه اسكا وتشوفها لو غران رونديفو اسكا في الوحده تكنيضون ذات لو سياج تي في ا 1600 بولفار دو ميزون نوف است قيمه تلويث قال الارتيست لكن كون ترى بك ساعه ها